السلام علیکم۔ انچش کہ ما پیسرا ہم بازیں کتابانی سرا چمشانک بزاں کہ ریویو داتگ، پدا لہتیں وہد انت کہ ما ریویو دات نہ کتگ، بلے مرچی ما یک برے پدا یک جوانیں کتابے سرا چمشانکے دیں۔ اے کتاب واجہ جان محمد دشتی ءِ کتاب بلوچ دین و مذہب انت۔ اے کتاب ءِ تہا 2000 قبل مسیح ءَ بگر دانکہ 650 عیسوی ءَ بلوچ ءِ مذہبی عقائد ءِ سرا چمشانک دئیگ بوتگ۔ بلوچ ءِ کوہنیں تاریخ داں روچ ءِ مروچی یکشل کلیئر نہ انت کہ بلوچ چہ بنیاد ءَ کجام قوم و نسل ءَ چہ در اتکگ، کجام ہند و دمگ آئی ءِ بنکی ہنکین بوتگ۔ پمیشکا بازیں بلوچ و دری پولکاراں وتی وتی زانت و پٹ و پول ءِ ردا بلوچ ءِ سیادی گوں جتا جتائیں قوم و ہلک و دمگاں جوڑینتگ۔ او ہمے پولکارانی تہا لہتیں پولکار بلوچ ءَ را آریائی نسل ءِ بہرے سرپد بیت۔ واجہ جان محمد دشتی ہم ہمے تھیوری ءِ منوک انت۔ بلوچ وہدے کہ سینٹرل ایشیا ءَ چہ ایران ءَ داخل بنت، گڑا اے کتاب ءِ ردا نبشتہ انت کہ آ زرتشتی مذہب ءَ قبول کننت۔ زرتشتی جہان ءِ کوہنتریں مذہبانی تہا یک مذہبے کہ ایشی ءِ بنیادی فکر و لیکہ اے دمگانی مذہباں ہم زرتگ انت۔ اے مذہب داں ہزاراں سال ایران و ایران ءِ کش و گور ءِ دمگانی مردمانی مذہب بوتگ، چیا کہ فارس ءِ بادشاہانی کمک ہم ہمے مذہب ءِ گوما بوتگ۔ زرتشتی مذہب ءِ بنیادی تعلیمات ءِ گار بوگ ءِ باز سبب انت۔ اشانی تہ یک سببے سکندر اعظم ءِ ایران ءِ سرا ارش انت کہ سکندر اعظم وہدے کہ ایران ءَ ارش کنت و ایران ءَ قبضہ کنت تو آ اسپولس ءِ سرجمیں لائبریری ءَ مانداریت کہ ایشی ءِ تہا زرتشتی مذہب ءِ ہم کتاب ایر بنت۔ زرتشتی چوناہا روچے سئے رندا عبادت کننت، بلے نوروز ءِ مچی زرتشتیانی پاکتریں عبادت انت کہ آ مارچ ءِ 21 تاریخ ءَ کپیت و اے ایران ءِ سال ءِ افتتاح انت۔ زرتشتی یک توحید پسندیں مذہبے کہ آ یک خالقے منوک انت و آ وتی خالق ءَ را اہورا مزدا ءِ نام ءَ زانت کہ آ نیکی ءِ پلہ مرزی کنت و آئی ءِ مقابلہ ءَ آریمان بدی ءِ عام کنگ ءِ واستہ دزگٹ انت۔ زرتشت بزاں کہ زوروسٹریانزم اسلام ءَ چہ پیسر ایران ءِ مذہب بوتگ کہ ایشی ءِ بنیاد زوروسٹر ششمی صدی قبل مسیح ءَ ایر کتگ۔ نوں اے جست کہ اے چوں زانگ بیت کہ زرتشتی بلوچ ءِ کوہنیں مذہب بوتگ؟ تو ایشانی پسو ءَ اے کتاب ءِ تہا جان محمد دشتی نبشتہ کنت کہ بلوچانی تہا بازیں روایتاں کہ آ چہ زرتشتیاں بلوچاں اتکگ انت۔ چوش کہ بلوچانی زبان کنگ و پدا زبان ءِ برجاہ دارگ اے چہ زرتشتیاں اتکگ۔ و بلوچاں پیشا وتی سیاد و عزیزانی مرگ ءِ سرا موتک نہ کتگ، نہ زالبولاں گریتگ، نہ مردیناں۔ و اے ہم زرتشتی مذہب ءِ تعلیم ءِ یک بہرے۔ بلوچ ءِ وتی مردگانی شپا کل نہ کنگ یا اے منگ کہ روح داں سئے روچا مردگا یل نہ دنت و چارمی روچا یل کنت و پدا دہمی روچا ہیرات کنگ، پدا ماہ ءِ آخری روچا پہ مردگا ہیرات کنگ، اے ہم چہ زرتشتی روایتاں بلوچانی تہا اتکگ۔ اے کتاب منیت کہ بلوچ ءِ تاریخی، دود ربیدگی و مذہبی فکرا گوں علاقائی مذہبی فکرا دیم پہ دیم بکنیت، گڑا اے گپا شکے نہ بیت کہ بلوچ زرتشتی بوتگ انت۔ ایش ات واجہ جان محمد دشتی ءِ کتاب بلوچ دین و مذہب ءِ سرا یک کسانیں چمشانکے و منا امیت انت کہ شما ہم اے کتابا وانیت۔ سلامت باتے۔